كن مرعو خلت سمون كترفون كله حوتسي تعنا خمزي بلو خفلت كيله هاي تفلت اندي خنيركي بلت النديو نتي نفسو خطف كحاسب صنحي ودا قديفن نعي بحزن ان تملكتا انتايو تزي فلطو بلكوان بايبولار مخانو اين غرك انديو بلتني بايبولار كي انتاي مالتيو مسبلكون حاونا ديون بزي مفلاطي امن حزينهم طمتوني ترجم نايتي زنغورون حمام እኳ انت زي ترداني حصيي زخونه ነገር ከም ዝሓበ አለ ግን ክፈልጥ ካልኩ ምስ حصيي بحاده خنبر كام نجمر سلسه ورحي يخوين زلو ليت خاب دقاسي مسبرا بركو حصيي اب ጎነይ ስለ ዘይነበረ ንሰወሰነ ደቃይቅ ተጽበخو ምስ ደንጎየ ግን ሓንሳብ ድቃስ ከአብየን ኩሎ ናብ ሳሎን ኮይዱ ኮፍ ስለ ዝብል ተንሲኤ ናብ ሳሎን ኮድኩሞ ኣብ ሳሎን ጎነይ ጸናሐነን ናይ ሳሎን ማዕጾ ተኸፊቱ ምስራኽ ወግን ብዝደኸመ መንፈስ እናጎየኹ ንደገ ወጻኹ ገዛና ኣብ ገምገም ባሕሪዩ እቲ ናይ ኣፍ ደገ ማዕጾ ድማ ብቐጥታ ናብ ባሕሪዩ ዘመርሕ ወርሒ ኣመና ደሚቓ ስለ ዝነበረት ንጸላም እቲ ለይቱ ጽቡቕ ጌራ ኣብሪሃቶ ንኹሉ እቲ ከባቢ ኸኣ ዘይረኽ ሪኦ ጀመርኩ ብጀካ እቲ ቀሲሉ ዝነፍስ ዝነበረ ነፋስ እንተ ዘይኮይኑ ካልእ ዝንቀሳቐስ ነገር ኣይነበረን የዕንተይ ናብቲ ባሕሪ ምስ ለኣኽኩወን ዝኾነ ዝንቀሳቐስ ነገር ረኣኹሞ ንየዕንተይ ከኣምነይ ከኣልኩን ድሕሪ ዝተወሰነ ደቓይቕ ድማ እቲ ኣብ ማእከል ባሕሪ ዝንቀሳቐስ ዝነበረ ሕጽየይ ምዃኑ ምስ ኣረጋግጽኩ ብስምባደ ናብቲ ባሕሪ ኣትየ ስሙ እናጸዋዕኩ ናብኡ ቐረብኩ زحل نايت ماي نابو كي بصحكو كقتلن زخل عينتي نيرو نابو نقربكو دغاغيمي بسمو صواعكو مسمع مسابين نغن كما حبشا رودوني لي نايتم غربابتنا اسمات حدا بحدا كصوع جمركو حنساب سم ناي حصي حنسابون سم ناي غربابتنا نصواعكو دما غلخبتم غربابتنا دمصي سميع موصيم كابت ماي ابصوو انت ماي ام معنطاي مسبصحه دنزيزي ادويله زلخو ناباي مصيم كا بيدي سحيبم كابت ما يوصوني حكمنا دحر مبصحنا كا اوتوم تدويلوم زمصو صدرو بخمي كساب حجه تفلط زي كالكي إلم تقريمم ناي حصي حمام انتاي مخانو نخردوني ساينساو مغلصي كنغرونو جمرو بايبولار مالت بني حبشا اترغاغوما قربنا بصلال زخد حماميو بقلطف زحو حمام ديو إلي نت دكتور حاتتكومو نسون كم سدرا حصي بخمي كساب حجي كتفلط زي كالكي بزسمع عطمتا نرايه ملسلي اتزحز النجر زحو حمام يكونن برغص حنساب بعلو ناي مطفاء بحر لو بغب مدهانيت انت وسيدو نورمال كوينو زوعلو معلتاتلو يلو انتاي كغبر كم زلني كنغرن جمره كنمرعكو معلت قصيرناينا انتاي يخغبر يله مس نفسي كزارارب جمركو حق زربا حصي نفسو خطف دحر محسابو زحسبني قند نجر غداي فيزاي نيرو مخنياتو انت زي تمرعيو ناب هاغري كملسي ليتي بزح خدق سلا زيكل قديفني ناب صفا خيدو نبينو كف كبلن كلو زكركو اتحادي كابتن حمامو ملكت مخانو حجي زردان زلو مخنياتو اني ناي امرو زي مرغغا بدرجه فليو خاب زي فلط محبرسب يمصي اب عدنا صلولنا يأمرو صقمالو خبحال يزفلط امبر بدرجه زتخفافلن بزح سم كم زلوو اي فلطني نيره نسوسن معلتات اب هوسبيتال دحر مصنح خا نغزات ملسنامو نحصي دما امنا كفر حجمركو بريغاي كا نعو كحلو خابون العلي انا زيد قسكنكو كفر حكم زجمركو مسفلتخا حد معلتي كتقدفنكو تخيليخي بلني انتي مالتك اي كتقدفن تخيليخي نمن حاتياتنيا ختبليخا خمز تبلن زلخا دحر كا غداي فيزاخه بلكو بوشتي كميكونكا حشكادو كمي زغبركا زلو إلي كحاتو حاسيبه كوانتو نبركو حجي كمزيلكا يحتت ديو صلالليو زبلن زلو إلو نخمل سليدي ازحتو زحاتو زلخو إلو خا اقارسكو حق زربا حصي كمتما بعدنا زفلطم صلولات يكونن بركو چوبيتو يدقس كم حصان بحيلي بلع قديتا سلو زخونه خا شنت بيت كيدو يشين امعلتي كوحد قال وصاي زخونه زربا كاب افو ايو صنيو نعيون مساي بزح نجر كم زحلفه سب زيكونه لو من غزو كم زمصت غاشاي زريني
معرخ اندزقن كفئت السبي تكبرني يخم حزيتو انت زي كون مسو بحادة ناي منبار مدب انت زي هلوان نيروكو كم زي نسخم دنقسكم ملو زلوخم نعايون بتعميو ادنقس انزلو صدرو قرابتو يعرختو ماتيوم كما يكونوا يلوم دهايو غيروم كم زخدو عنونكو معارو يوم حزنن فقرن لني بحدار عدمي مولو كهبون نتولا حانت زي فلت وديكا اب كم زعين الشجر كوتو زخيل رهراهن فقرن يبلين ايفقروني مالت يوصلي مالت يكونن جن امونغو مفقارن زي مفقارن زول سمعيتي زلني كاب هاجرين كاب دغنتين نخوصانيه كمرعو وسينه ايكبر ومبر حسي هاندبت اذناي مرعا مدب سري زي لخون تزبل مجمرتا ايغرمنيو مخنياتو حمميو كالاي نروجاويان ايكونن ناي مرعا مدب سريزو غزارو ساتفيو انت زموتون كاب حد معلت زحالف حزناي مغبرو نيروم نعو كمرعوز وسون كل مخنيات ناي ودي ناي مسا هيوت ناي سدراي دخنت تشكيمه يخونس كاني اتمرعا يسرزي لنبل نتقالي كسيلا كتكوف ليايلو بلقاح مريت زغزا بوي انتا يخبلو نتا نقالي سبنت داغير كالليلا نفتاري زتمصابعت ديكه انتاي لي يخردا نخلهم يعرفتو اديا وصا هاجر يازلا حدا معلتي مصيا ختوسدني يايلو بايزي تمكح وديكه انتاي لي كمخنيلو نسدراي زخفلو مسواتي مزناي امرو صقم زلو حصي زنبرن انتدا خوينو بزعبا حمامو صبق غير خفلطلن بمبال بزعبات حمامو سرچ خغبر جمركو حق زربا مجمرتاكوا مسمر عخو نفسو اطفيو انت داميتو ناتي عيچا انتاي كم زخون يكدل جميره قوامي منبر فقاد نمركاب 3 عامت ملو مسؤو ناي منبر قديتا خمزلنن 3 عامت كي جبرنا انت داميتو خا منبر فقاد كركب كم زخيل فلتكو بجخم جن كم كفئت سبيت رايني اب عالم 45 مليون حزبي بزي باي بولار زبحال حمام زتتقع مخانم مسنببكو بتي زنببكو ملكت كابزو فلطم سبات كترتر جمركو نغزا رسيون از ملكت كهلوني كفتش جمركو مو نمخانو صللوكو كم تتصلل ايفلطنيو إلخا غدفكو اب عالم ازيوم فلطاس زخونو سبات بزي حمام زتتقعو سم زرزر مسنببكو خا لكازان نبر لزلنا عالم نايصلولات عالميا بلكو باغرموت اديون حافتون نخريو غزا مصين صنحاني حافتو كابت مجمرتا ناي بحقي كم زيفقرو سلازي تردا انكو عدانا عخس بزسمع اطم تيارياتني كتبلع ختبلي تبلع خبزبل ناي اشمور زربخا بزعبا مرعخه تزراربكم دو الى حتتتني اي تزراربنان منالبات اتي معلتي كننا وحزلنا خويني يسمعني مسبلكوا انا خازلو خونتا تردياس حساب غيرات خوني ايلنيره بلتني انا جن ولا حنت قال كبافي وصاخون سقبلكو تزراربنا خا نتي ناي مرعا مدب نسوسن معلتات انا وحنايو بيرون مدحانيت بغب موساد قصله كم معلتنا معلت خا انا تمحايشه كخي جمره حاده معلت خا مصحفتو اب غزا غديفيو ناب حنتي صبوق زغربا تايلانداويت كدكو ناتا اندا مساجلوا كلتي استفتر نغركا حدا بحدا يعللكوا نعاي كم كفئت سب تحاسبنو لهمش بناتا الرايا جن نعمل اخذ غربكو سبيه كساب حجي انتي تقبر لخي اتمدهاني تكون غرب غزياي كرغاغو زخيل سلازي نزل عالم ويكان 3 عامت مسصول لخي كتنبر مالتيو حجي بوزح غزياي كيباخنكي بزي تريفك زلو غزياي كال زمرعو كسب دلي بلتني سباي كاب عادس زوص صصر كوينوس قال سباي دليخي تمرعو تبلون لخي دحر كام مبزحت يوم نروجانكو كاب تمرعو خطبلهم نسيل كتاتو يهم كتبلومي زغلل بالكبوش سي نعاخا كابي مخركب الى حتتكوا اب تيندر زبحال ابليكيشن اكاونت كخفت كم زلنا حبيرا ابز زبلك زلخو ابليكيشن كل مودات افم كفيتم يمزوعلو انت دادلي خا نابزنا مساخي مساي وعلمو بزحات هابتما سلو زمصو كلاليه كيخيليه بلتني اتي تيندر زبحال زلو مصامتخا ترخبلو ابليكيشن يو اوش اذا حاصير غزي تمرعوني ليو من يخسمعن زخيل مسبلكوا بتحساسب ايتغريما كاب صغري كساب صفر اغري كطمتن دحر مصنح ازز مسل ملكعن قرصن حسكي
منيخا بيكي دحركا فيزاي كودق سلا زخونه قلطيفكا تمرعو نتبليو بلتني حراين تزيل النخي نخلوتي زنبرنا عدل يسؤنو لخ مالتو كويو بلكو امو حجون بتحساس باي تقريما انا طمتتني نخلو زي كتبلني زصنحت حصيي كيفلطه كوغبرو خمزلني نغرتني ابزو عالكو وعيلس تمليسه ناب غزا حصيي كمي غري خاتو الى فصيمن تزحبتن حساب كم زي قبولو غلس كلا نساون كم زنتدا خوينو اتمرጫናት ከይብ መባል አፋነወትኒ ገዛይ መስመለስኩ ሕጽይ መስሓፍቱ አብሳሎን ከፊሉ ጸናሐኒ እንኳዕ ወጽኺ ተዘናጋዕኺ ምኽንያቱ ካባይነ ለዓለይ ንስኺ ሐሚም ከቀኒኺ በለኒ ሎሚ ቅርብ ዝሓሾይ ዝመስል እወ ወጽኻ ንፋስ መውሳድ ጽብቕዩ በልክዎ እቲ ዶክተር መድሃኒት ብግቦ እንተወሲዱ ደሓን ክኸውን ኢሉን ነይሩ ሓፍቱ ካብቲ ክፍሊ ክሳብ ትኸይ ተጸብየ ድማ ሕማም ከም ዘለኒ ስለዚህ ነገርኩ በጣም ይግሬታ ግበርለይ በለኒ ግን ስለምታይ ዘይ ነገር ካኒ ኢለም ስሓተትኩ ወን ቆጽሉ ምሳኺ ክኸውን ከለኹ ጥዑይ ከም ዝኾንኩ ይስማዓኒ ነይሩ ንስኺ ክትርኢንን ከለኺ ሙሉኡን ከም ኩሉ ሰብ ጥዑይ ከም ዝኾንኩ ይሓስብ ስለ ዝነበርኩ እየ ካልኦት ኣብ ዙርያይ ዘለዉ ሰባት ክርኢኑን ከለዉ ኣብዕንቶም ዓቕሚ ከም ዘይብለይን ጥዑይ ከም ዘይኮንኩ እዮም ዙርየኒ ንስኺ ግን ወላ ሓንቲ ጎደሎ ከም ዘይብለይ ጌርኪ ስለ ትርኢኒ ምሳኺ ክነብር ተመንኹ يعنتخي تسفاناي من برهبني بزي دما زي من غاركي زمرزكو مسبلني كبداي حبچ كبلني جمره نابطقو خيدخا حقفكو حقيفو يو قربك حسب دحر مصنح معاسيخان مجمرتا غزي كم زحمم كفليتكا الى حتتكو دحر موتوبويو نوبوي بعلي كم زقتلكو مسفلتكو نسو من زخون اب كبي چنقتيه إلو انا نغرن كله حفتو مصت انتي خبلن صنيحو نوبي قتيلي دي خبلن صنيحو الى نوش صي حاتتكو كمي غير كانو بها قتيلكايو ايتردانن الو حاتو حاسيبو كانتو نبركو حافتو سلاز مصات گن كي حاتتكو تنسيو خدكو حافتو ددحري بممصا بزعبا ابو خعلن خم صنحه سلاز سردتي مسلني بجاخي بزعبا ابونا زخونه نغر يتعللو بلتني ايه سلمنتاي بلكوا هاندبت كاب افي يمليطو زوص حتيو نعو بتعمي حمق تذكريو إلا تني خد كيد مسبلت جن حراين السخبل نجرني نوبي بعلي قتيلة يخبلن صنيحو إلى دو بالكوا نو كم يكون أنت حكي بير حوي أبزخون العلي سب يدوز سدد عين سب يكونن بلتني تصبغ يركن زيت فلتي سبيخي كتمرعو وسنكي بز سمع لازا نحسي تصبغ غير بزي مفلاتي قرب حفركو بزعباتها معلتي نول حدا سب يعللو أي فلتنيو تمهارين كله أبي مسيعراتو عسى خجفف النخدة بيرناي جدًا مسخا كخيد يلو مسام كيدو هندبت برتع معبل مسيخا نتاز نبروا جلبا مسكوحي أقاجيو سبرا وتم بتخباب زنبرو حلوتي نخلم كوتصون كله نوبيجن كودحنو ويكالون بزد ماي بير كودحنو يخيل نيري نوبي بعلي قتيليو النابلي كهتفتف زجمري كابزوص أين زخن نجر تزاريبو عيفلتنيو بلتني أنا ولا حنت قال كي تزاربكو سقبلكمو قصيلا خا كم زي تفكروا يفلطي حق خزاربكا أنا ون فصيما ايفتوكني ግን በጃኺ ሓወይ ኣብ ህይወቱ ብዙሕ ስቃይ ዝተሳቀየ ሰብዩ ስለዚ ካልእቶ ወሰኺ ሓዘን ከይተወስኽሉ ኢላ ቡደወይ ገዲፋትኒ ናብ መደቀሲ ክፍለ ኸደት ኣነ እውን እግረይ እናጎተትኩ ናብ መደቀሲ ክፍለይ ከድኩ ናብ ዓራት ከይደየብኩ ንዝተወሰነ ካልእታት ደው ምስ በልኩ ኻፒር በጃኺ ከምኡ ጌርኪ ኣይትራይ ንበለኒ ከመይ ገረ ዲኽሬካ ጸኒሒ በልኩ ቀሲለ እታ አንሶላ ቀሊዐ እናኣተኹ ቀጺለ ኸኣ ኣነ ካብ ነብስኻ ሓሊፍካ ንሃገር ትጠቅም በሊሕ ሰብ ምዃንካ ዝፈልጥ ንስኻ ብዝሰርሕካዮ ሶፍትዌራት ብዙሕ ስራሕ ዘይነበሮ ሰብ ስራሕ ክረክብ ክኢል እዩ ብዙሓት ትካላት እውን ብዙሓት ኣውታት ክረኽባ ክኢለን እየን ስለዚ ንዓኻ ከመይ ገረ ብሕማቕ ኣጣምታ ክርኤካ ዝኽእል በልክዎ ሞይኡ ናይ ኣይቲ ኢንጂነር እዩ ናይ ብሓቂ ኸኣ ምስ ኣይቲ ዝተተሓሓዘ ኩሉ ነገራት ዝጠቐመ ሰብ እዩ እቲ ማይ ኣዝዩ ዝሑል እዩ ነይሩ ኩላትና እውን እቶም ሓለውቲ ባሕሪ ክሳብ ዝመፁና ህይወትና ንኽነድሕን ንቃለስ ነርና ኣነ ንርእሰይ ካብ ማይ ንላዕሊ ኣውፅኤ እናሓንበስኩ ኣበይ እውን ነብሱ ንኸድሕን እግረይ ሒዙ ካብ ሞት ንኸምልጥ ክቃለስ ጀመረ እግረይ ብዝሓዘኒ ቁፅሪ ኸኣ ንኸምልጥ ጀመርኩ ድሕሪ ክንደይ ቃልሲ ድማ እግረይ ካብ ኢዱ ፈንፂገ ነብሰይ ንምድሓን ክሕንብስ ጀመርኩ ኣብቲ ሰዓቲ ካብ ነብሰይ ንምድሓን ወፃኢ ካልእ ነገር ይሓስብ ኣይነበርኩን
ድሓር ግን እግረይ ሒዝኒ ዝነበረ ካልእ ሰብ ዘይኮነ ኣቦይ ምንባሩ ፈለጥኩ ኣዝየኻ ሓዚነን ሰንቢደን በለኒ እዚ እናዓለለኒ ካብቲ ዝነበሮ ንላዕሊ ተኾርሚዩ ካብ ይዕንቱ ንብዓ ጀርበበብ ክብል ጀመረ ሓቆፍክዎ ሰብ ዝኾነ ድምፂ ከየስምዐ መዓር ክንዲ ንብዓት ከመይ ገይሩ ከውፅእ ይኽእል ኢለ ብውሽጠይ ኣነ እውን ምስኡ ክበኪ ጀመርኩ ንምንታይ ይበኪ ከም ዘለኹ ከይተረዳእኒ ሓቂፎዮ ይቕበልኩ ዘብክየኒ ዘሎ ናቱ ብኽያት ይኹን ናተይ ሽግር ዝፈልጦ ነገር ኣይነበረንን እንታይ ነይርዎ ወላ ሓንቲ ሓላፍነት ዘይብለይ ሰብ እንተዝኸውን ነይረ እንታይ ነይርዎ ድኻ እንተዘይከውን ነይረ እንታይ ነይርዎ እዚ ኩሉ ኮይነዮ ዘለኹ እንተዘይከውን ነይረ ድማ በልኩ ብውሽጠይ ክልቴና በኺና ምስ ወዳና ካብ መንያን ዲፕሬሽንን ኣየና ይኸፍእ በልክዎ ናይቲ ሕማም ክልተ ደረጃታት እዮም ኩልቲኦም ሓደ እዮም ኣብ ኩልቲኡ ገዛ ርእሰይ ክቋፃፀረ ይክእልኒ ዘይትእዝዞዮ እምሮን ሰውነትን መሓዝ ግን ኣዝዩ ከቢድ እዩ በለኒ ካብ ሕቕፈይ ወፂኡ ብሕቑ ኣብቲ ዓራት እናደቀሰ ንዝተወሰነ ደቓይቕ እሱ ክበልኩ እሞ ግን እኮ ቀትሪ ብዙሕ ስራሕ ኢኻ ትሰርሕ ኢለ ደጊመ ሓተትክዎ እወ ግን እቲ ሽግር መዓስ ከም ዝጅምረ ንኽፈልጥ ኣይክእልኒ በለኒ ነቲ ብንብዓት ዝሓበጠ ይዕንቱ በብተራሲዒመ ኣብ ደረቱ ተጋደምኩ ደኺምና ስለ ዝነበርና ከዓ ድቃስ ሒዝና ኸደ ከምዚ ዓይነት ሕማም ከም ዘለዎ እንተዝፈልጥ ነይረ ክምርዓዎ መወሰንኩ ዶ ከምዚ ምዃኑ እንተዝፈልጥ ነይረ ምስኡ ናብ ኖርዌይ ምመጻኹ ዶ ከምዚ ምዃኑ እንተዝፈልጥ ነይረ ምስ ስድራይ ክመላለኽዎ ዶ ነይረ ንምዃኑ ከምዚ ምዃኑ እንተዝፈልጥ ነይረ ቴሌፎን ሃብኒ ክብለኒ እንከሎ መሃብክዎ ዶ ነይረ ዝብል ሕቶታት ይውሕዘኒ ነበረ ምስኡ ኣብ ዱባይ ኢና ተላለይና ንሱ ምስ ናይ ሶፍትዌር ካምፓኒ ናይ ስራሕ ውዕል ስለ ዝነበረ ይመፅኡ ኣነ ከዓ ብምኽሪ ናይ መሓዛይ ካብ ዱባይ ንብረት እምፅኤ ንኽሸይጥ ኣብ ዝኸድኩሉ ግዜ እዩ ምስ መሓዛይ ንብረት ክንገዝእ ውዒልና ቡን ክንሰቲ ኣብ ሓደ ካፌ ኮፍ ኢልና ከለና ኦው ዝብል ድምፂ ሰሚዐ ግልጽ በልኩ እሞ ንሓንቲ ፍንጃል እዚ ኩሉ ሽኮር ስለ ዝገርመኒ እየ የቕሬታ በለኒ ኣነ ድማ ፍሽኽ ኢለ ሶቕ በልኩ ንጽባሒቱ እውን ኣብ ሓደ ሞል ንብረት እናገዛእና ደጊምና ምስ ተራኸብና ሃይ ሹጋር ሌዲ በለኒ ኣነ እውን ደው ኢለ ብኣጉርሞት ሃይ በልክዎ ብኽልቲኡ ኢደይ ንብረት ሒዘ ስለ ዝነበርኩ ከዓ ናባይ ቆሪቡ ክሕግዘ ከዶ ብምባል ነቲ ብየማናይ ኢደይ ዝነበረ ንብረት ተቐበለኒ ምሸት ድራር ክጋብዘኒ ከም ዝደሊ ምስ ነገረኒ ከዓ ከም ሓበሻ ጓል ኣንስተይቲ መጠን ቀልዕ ዓለም ክገብር ነይሩኒ ግን ኣዝዩ ጽቡቕ ግርማ መጎስ ዘለዎ ወዲ ስለ ዝነበረ ብዘይወላ ሓደ ቀልዕ ዓለም ንዕድሚኡ ተቐበልክዎ ድራር እናተደርና ብዛዕባ ብዙሕ ነገራት ይዕሊልና ብዛዕባ ስርሑ ብዛዕባ ሃገሩ ብዛዕባ ኣብ ሃገሩ ዝሰርሖ ሓመዳዊ ችዝ ከይተረፈ ይዕሊልኒ ዝኾነ ኖርዌጃዊ ብዛዕባ ሓመዳዊ ችዝ እንተዘይዕሊልኩም ናይ ብሓቂ ኖርዌጃዊ ይኮነን ማለት እዩ ስነ ስርዓቱ ኣዝዩ ደስ ዝብል ወዲ እዩ በረርኡ ንምሸቱ ፍርቂ ለይቲ ስለ ዝነበረ ደጊመ ብምንታይ ክረኽበኪ ይኽእል በለን እሞ ቁፅሪ ቴሌፎነይን መሰንጀረይን ሃብክዎ ናይ ሰይጣን ነገር ግን ኣይፍለጥን እዩ ምናልባት ምስራሕኪ ኣብዮ ኢለ ናይ ገዛና ቁፅሪ ቴሌፎን ከይተረፍየ ሂበዮ ንኣዋርሕ ክነዕልል ስእሊ ክንሳደድ ድሕሪ ምጽናሕ ድማ ንኽርየኒ ናብ ኢትዮጵያ መፀ ሕሰብዎ ጻዕዳ ኮይኑ ብጽባቐ እውን ጽቡቕ ብሃብቲ ድማ ሃብታም ኮይኑ ንወፃኢ ሃገር ክወስድ ዝኽእል እሞ ከዓ ምስ ወደይ እዚ ኩሉ ጽቡቕ ነገሩ ግን ናይ እምሮ ጸገም ከም ዘለዎ እንተዝፈልጥ ነይረ ነዚ ኩሉ መንገዲ ምተጓዓዝክዎ ዶ ብፍጹም ድሕሪ ገለ ሰሙን ሓፍቱ ክትርዮ ምስ መፀት ዓይነይ ናራየት ናይዚ ኩሉ ሃብትኻ ተኸፋሊት ከይትገብራ ኢኻ ኢላ ኣይትሓዙኑ ክትብል ጀመረት ፒየር ከዓ ስለምንታይ በላ ተፀዊጉ እዚ ኸመይ ገይሩ ይጠፋእካ ኣይተፍቅረካን እያ ንገንዘብካ ኢላ ቀሪባትካ ኢላ ጸርጸር በለትሉ ፒየር ቅንዕ ኢሉ ትርጉሙ ብዘይርዳእና ጣምታ ጥመተኒ እዚ ንብረት እኮ ናተ እዩ ስለዚ ባዕለይ ክውስን ግደፍኒ ኢሉ ኣብ በረድ ሸተት ክንብል ሒዝኒ ኸደ ክንምርዖ መዓልቲ ቆፂርና ኢና ነርና በዚ ኸያ ሓፍቱ ካብቲ ቅድሚ መርዓ ዘጥረዮ ንብረት ንኸይካፈል ለይትን ቀትርን መጺኣ ትዛረቦ ነይራ ሓቂ ንኽዛረብ ኣነ ብዛዕባ ንብረት ኣይሓሰብኩን ነይረ ካብ ሃገረይ ክወፅእ ከለኹ እውን መንበሪ ፍቓድ ክረክብ ብድሕሪኡ ወደይ ከምፅእ ብድሕሪኡ ድማ ተማሂረ ንስድራይ ክሕግዝን እምበር ምስ ተፋትሐና ብንካፈሎ ንብረት ሓሲበ ይፈልጥን ሓፍትኻ ግን ኣይትፈትውነን እያ በልክዎ ነቲ ሸተት መበሊ ጫማ እናለበስኩ ቅድሚ ሕጂ 2 ግዜ ሸተት ክብል ፈቲነ 2 ግዜ ወዲቐ እግረይ ተጎዲኤ ሎሚ ግን ንዓይ ኢለ ዘይኮንኩ ንዑ ደስ ክብሎ ኢለ ሸተት ዝብል ዘለኹ ሕሙም ምዃኑ ካብ ዝፈልጥ ንድሓር ብዙሕ ነገራት ንዑ ክብል ክገብር የቐኒየ
ንዓኺ ስለዘይ ትፈትወኪ ይኮነትን ንዓይ ካባኸ ንላዕሊ ስለ ትፈትወነን ትጥንቀቐለይን ዘላ ስለ ዝመሰላ እዩ በለኒ። ኣነ ብዛዕባ ንብረትካ ሓሲበ ይፈልጥን እየ እንተበልኩኻ ተኣምነኒ ዶ በልክዎ ይኣምነክ እየ ኣነ እውን ከምዚ ክትገብር ትኽእል ኢለ ሓሲበዩ ኣይፈልጥን እየ በለኒ። ሸተት ንኽንብል ጀሚርና ስለ ዝነበርና ሰንከልከል ምባል ጀመርኩ። ናብ ሓደ ነዊሕ ቁልቁለት ምስ ቀረብና ንዓይ ምስ ሸተት መበልየ ይሓዚሉ ነቲ ቁልቁለት ክወርድ ጀመረ። ኣነ ንኣወኹ ንሱ እናሰሓቐ ነቲ ቁልቁለት ወዳእናዮ እሞ ተተሓሒዝና ከዓ ኣብቲ በረድ ወደቕና። ድሕሪ ብዙሕ መዓልትታት ኣስናኑ እናተረእየ ክስሕቕ ረኣኽዎ። ንሶምናት ዝኣክል ተኸርሚዩ ከም ዘይቀነየ ገዛእ ርእሱ ኸጥፍእ ሓሲቡ ከም ዘይነበረ ሰሓቐ። ሃንደበት ሰሓቑ ቋሪፁ እንታይ ደኣ ኾንኪ ምስ በለኒ እየ ከይተረዳእኒ ካብ ይዕንተይ ንብዓት ይወፅእ ከም ዘሎ ዝፈለጥኩ ወላ ሓንቲ ኮንኩን ስለ ዝተሓጐስኩ እየ በልክዎ ንብዓተይ እናደረስኩ። ኢደይ ስሒቡ ደጋጊሙ እናሰዓመ ከዓ የፍቅረኪ እየ በለኒ። ኣነ ግን ወላ ሓንቲ ቓል ከይተዛረብኩ ሶቕ በልኩ። ቅድሚ ሕጂ እውን ከም ዝኽብለኒ እንከሎ መሊሰሉ ይፈልጥን እየ ንሱ እውን ክምልሰሉ ተጸቢዩ ይፈልጥን እዩ። ሎሚ ግን ብዘይ ምምላሰይ ንምንታይ ዓቕለይ ይጸበኒ ከም ዘሎ ኣይተረዳእንን እንታይ ከም ዝስምዓኒ ዘሎ ኣይፈልጥን እየ። ሓፍትኻ ዝበለቶ ኩሉ ሓቂ እዩ ኣየፍቅረካን ነይረ። ሕጂ ግን የፍቅረካ ድየ ኣየፍቅረካን ይፈልጥ የለኹን ግን ሓድሽ ስምዒት ኣለኒ ክብሎ ሓሲበ ነይረ። ንሱ ግን ኣፈይ ክኸፍት ክብል ቆልጢፉ ባጻብዕቱ ንኸናፈረይ ከዲኑ ግደፊ ወላ ሓንቲ ነገር ክትብሊ ኣይደለን የበለኒ። ካብቲ በረድ ተንሲእና ወላ ሓንቲ ቓል ከይተዛረብና ገዛ በጻሕና። ንሱ ሻወር ክወስድ ምስ ኣተወ ሓፍቱ ኣብ ሳሎን ኮፍ ኢላ መጽሓፍ ከተንብብ ጸናሕትና እሞ ኣብ ጎና ኮፍ በልኩ። እንታይ ከም ዝብላ ቀዲመ ዝሓሰብኮ ነገር ኣይነበረንን። ንዑ ዝጎድእ ነገር ወላ ሓንቲ ከም ዘይገበር ቃል ይኣትወልኪ በልክዋ ስቕ ኢለ። ንሳ እውን ከም ዝኽብላ ክትጽበ ዝጸንሐት ትመስል ብጣዕሚ እየ ዘመስግነኪ ኢላ ጥምጥም ኣቢላ ሓቖፈትኒ። ናብ መደቀሲ ክፍለይ እናኸድኩ ከዓ እቲ ንዓኣ ዝበልክዎ ንገዛእ ርእሰይ ክደጋግሞ ጀመርኩ። ንዑ ዝጎድእ ነገር ፈጺመ ይገብርኒ በልኩ። ፔሩን ተኸቲልኒ ብድሕረይ ማዕጾ ናይ መደቀሲ ኸፊቱ ምስ ኣተወ ዘይረጠመጥክዎ እሞ ከይደ ከዓ ሓቖፍክዎ። ንዑ እውን ንዓኻ ዝጎድእ ነገር ፈጺመ ይገብርኒ በልክዎ። ንሱ ድማ ስምዒተይ ተረዲእዎ ይመስለኒ ይፈልጥ እየ እኮ በለኒ። ድሕሪ ሰወሰነ መዓልቲ ከዓ እታ ታይላንዳዊት መሓዛይ ፀዊዓ ክልቴና ንፈልጦ ወናንን ናይ ሓደ ቤት ምግቢ ዝኾነ ሰብኣይ ዘለኽዎ ኩነታት ምስ ነገረቶ ክምርዓውንን ክሕግዘንን ከም ዝደሊ ነገረትኒ። ስለምንታይ ክሕግዘን ደልዩ ምስ በልክዋ ከዓ እቲ ምኽንያት እንታይ ክገብረልኪ እዩ መንበር ፍቓድ ደይኮነን ዘድልየኪ። ጽቡቕ ነገሩ ከዓ ንበይና እንተደልያ ንበይና ክትነብር ትኽእል እያ ኢልኒ እዩ። ቅረብ እዮ እሞ እንተፈቲኹ እዮ ከዓ ምስኡ ትነብሪ እንተዘይኮይኑ ግን ንመንበሪ ፍቓድ ጥራሕ ትጥቀመሉ በለትኒ። ኣበይ ነይሩ ቅድሚ ሕጂ ሎሚ ብዛዕባ ፒየር ክሓስብ ምስ ጀመርኩ ዝሕግዘኒ ሰብ ዝመጽእ ዘሎ ኢለ ብውሽጠይ ኣይደለን የበልክዋ እሞ ምስ ጽሉል ዶ መምርዓዊ ሒሸኪ በለትኒ እሞ ኣዝየ ሓሪቐ ንኻልኣይ ግዜ ጽሉል ክትብልዮ ከይሰምዓኪ ኢለ እያ ተወሳኹ። ኦ ማይ ጋድ ፍቕሪ ሒዙ ኩሎ መስለኒ በለትኒ ኣመና ተገሪማ። ገዲፈያ ንገዛ እናኸድኩ ድማ ዝወሰንኮ ውሳኔ ዘጠዓስ ነገር ከይከውን ክሓስብ ጀመርኩ። ህይወት ናይ ምርጫና ውፅኢት ይሓቀይ በቃ ንዑኡ መሪፅ ኣለኹ። ዝመረፅኮ ምርጫ ዘፍርዮ ፍረ መሪር ይኹን ምቁር ንፒየር መሪፅ ኣለኹ በልኩ ምስ ነፍሰይ። መርዓና በቤተ ክርስቲያን ክኸውን ዝመረፅኮ ኣነ ኣብ ቅድሚ ኣቦ ቐሺ ደው ኢለ ዓይኒ ዓይኑ እናረኣኹ ኣብ ሕማሙን ኣብ ጥዕንኡን ኣብ ድኽነቱን ኣብ ሃብቱን ኢለ ኣብ ቅድሚ ፈጣርን ስድሮን መሓልኩ ተፈጸመ።